اسلام گڑھ سائیڈ پر وی چارے پورٹ بیرنگ جیڑیاں نے او انسٹال ہوئی چکیاں نے، اور اس سائیڈ پر سریے نا کم جیڑا او مکمل ہوئی چکیا ہے۔ اور انشاءاللہ کل جیڑا ہے اسلام گڑھ سائیڈ پر جیڑا کنکریٹ ہے نا، او پینا سٹارٹ ہوئی جاسی۔ پانی نی سپیڈ سو لگ رہی ہے کتنی زیادہ ہے، اور فشنگ جیڑی ہے نا، وہ بھی ہوئی ہے۔ اک، دو، ترے، چار، پنج، چھ، ست کنڈیاں لائیاں نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 31 اگست 2025 اور دن ہے جناب اتوار، اور ویو تساں تکن لگے ہو جناب منگلا ڈیم نا وی اور رٹھوعہ ہریام برج نے اپر میں اس ویلے کھلتے ہیں، اور رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے وہ شیئر کرساں۔ اور سب تو پہلے سو لے کے جلساں جناب میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور سوئی دسنے آں کہ میرپور سائیڈ اج ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، اور پھر جناب واپسی پر سو کی لے کے جلساں منگلا ڈیم نے اندر، اور سو کی دساں کہ منگلا ڈیم نا اج نا لیول کیا ہے اور پانیاں نی کیا سپیڈ چلی رہی ہے اس ویلے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر سو ہمارے چینل پر نویں ہو، ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم بیک جناب، پہنچے آئے آں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور سو تکن لگے ہو کہ پورٹ بیرنگ جیڑی ہے اس کی ہک کیتے ہوئے اور بیس والی سائیڈ اپر لے کے جائی رہے۔ بالکل جناب، گزشتہ ولاگ وچ میں تساں دسیا سی کہ جیڑی تیسری تے چوتھی جیڑی پورٹ بیرنگ ہے نا، او وی انسٹال ہوسی، اور کیڑی جگہ انسٹال ہوسی تساں کی میں وہ جگہ وی دسی سی۔ بالکل جناب، جیڑا بیم ہے سیکنڈ لاسٹ پلر نا، اس نے ٹاپ اپر، اور ڈرلنگ وی دسی سی کہ اس نے نشان لائی لین اور اس نے اندر ڈرل کرنے پے کنکریٹ نے اندر۔ اور اج جناب سو تکن لگے ہو کہ اس کی ہک کری کے کرین نال اور لے کے جائی رہے نے اپنی متعلقہ جگہ پر۔ اس تو پہلے جیڑا تساں ولاگ تکیا سی، جیڑی ٹاپ والی سائیڈ پر آخری جیڑا ٹرازم بنیا سی، اس نے اوپر دو پورٹ بیرنگ انسٹال ہوئیاں سن، اور وہ سارا پروسیس تساں تکیا سی اسلام گڑھ سائیڈ نا وی اور میرپور سائیڈ نا وی، کہ بڑی محنت نال انہاں کی کس طرح کھڑیا سی آخر تک، لیکن یہ جیڑا وا بڑی آسانی نال کرین نی مدد نال اپنی متعلقہ جگہ نے اوپر بالن لگے ہوئے نے۔ اج نے ولاگ وچ تساں کی کمپلیٹ جیڑا ہے اے پروسیس دساں۔ اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے میں تساں نال شیئر کری رہیا کہ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر تیسری اور چوتھی جیڑی پورٹ بیرنگ ہے، او اج انسٹال ہوئی جاسی، اور انشاءاللہ تساں کی اج نے ولاگ وچ اس نا فائنل جیڑا ویو ہے نا، او وی تساں کی دساں کہ جس لے اے دوئے پورٹ بیرنگ مکمل انسٹال ہوئی جاسن۔ لوہے نا کم جیڑا وے، او وی اپنی جگہ چلن لگیا وے، سریے نا ورک وی جاری ہے، اور جیڑا بیم ہے سیکنڈ پلر نا، اس نے اوپر دو پورٹ بیرنگ جیڑیاں مزید انسٹال ہوئی رہیاں۔ اس نا کیا فائدہ وے، اے تاں میں تساں کی لاسٹ ولاگ وچ وی، میں دو تریاں ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ جیڑا پل نے اوپر جس لے بہت زیادہ ٹریفک ہوئی جانی ہے، ہیوی ٹریفک جس لے وے، لوڈ ہونا وے جس لے زیادہ ہے، اگر ایک سائیڈ اپر لوڈ ہوئے تو او جیڑا پورٹ بیرنگ ہونی ہے نا، او اس نے اندر لچک پیدا کرنی ہے۔ اور پل جیہڑا اگر ہارڈ ہوئے تاں او خدا نخواستہ ٹٹی سکنا، لیکن پلے نے اندر لچک ہونی ہے۔ چاہے تساں کسا وی پلا پر ٹریول کرنے پے ہو نا، تساں کی او پل اس طرح محسوس ہوسی کہ پتہ چلنا کہ ہلن لگے آ، لیکن او اس نے اندر جیہڑا نا پورٹ بیرنگ انسٹال ہونی ہے اور اس نی وجہ تو لچک ہونی ہے۔ اور اس کی جیہڑا نا خدا نخواستہ کوئی بھی کسے قسم نی اگر زیادہ اگر لوڈ ہوئی جانا تاں او اس کی برداشت کری سکنا وا پل۔ اسلام گڑھ سائیڈ اپر بھی چار پورٹ بیرنگ انسٹال ہوئیاں اور میرپور سائیڈ اپر بھی۔ اور ہن تساں تکیا ہوئے کہ جیہڑے اس نے تھلے جیہڑے بیس وچ بتے رکھے سن نا، جیہڑیاں سپورٹاں رکھی کے اس نے اپر پہلے اس کی لایا ہوا ہے اور ہن جیہڑے نا او بیس وچ سپورٹاں کڈسن۔ اور سامنے تساں تکن لگے ہو کہ ہن اس لاسٹ ولاگ وچ تکیا سی کہ اس نے تھلے جیہڑا نا او مسالہ پانے اور پھر مڑی کے اس کی اس جگہ نے اپر فکس کرنے۔ اے تکو ہاں جناب، سامنے تساں کی اس نا نشان نظر آئی رہیا ہے بالکل واضح۔ اور اس ساری جگہ کی جیہڑا نا ہن تھلے اتھا مسالہ لاسن اور سامنے تساں کی ہول وی نظر آئی رہے نے، بالکل چارے نشان۔ جس لے ڈرلنگ کیتی سی، میں تساں کی ولاگ وچ دسیا سی کہ اس جگہ پر پورٹ بیرنگ جیہڑیاں نا انسٹال ہوسن۔ اور اج جناب تیسری اور چوتھی جیہڑی پورٹ بیرنگ ہے، اس نا جیہڑا انسٹالنگ نا پروسیس ہے، او تساں تکن لگے ہوئے ہو میرپور سائیڈ اپروں۔ تساں ساریاں نا بہت بہت شکریہ کہ تساں بڑی دلچسپی نال ماڑا ولاگ تکنے ہو اور کافی زیادہ دوستاں نے میسج اچھنے نے کہ کتنا ٹائم تو جیہڑا ڈے ون تو کچھ بندے جیہڑے ماڑا ولاگ تکنے نے اور کافی جناب او تعریف کرنے۔ تساں ساریاں نا بہت بہت شکریہ کہ تساں ٹائم کڈی کے ماڑا ولاگ تکنے ہو اور رٹھوعہ ہریام نی ہر اپڈیٹ جیہڑی ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی او ٹائمے نال جیہڑی ہے او دسی جائے۔ تساں ساریاں نا بہت بہت شکریہ میں اگین ادا کرنا واں کہ اے سارا جیہڑا اے پروسیس ہو رہا ہے، ساری جیہڑی محنت ہونی ہے تساں نی وجہ تو ہی ہونی ہے۔ اور جس لے تساں حوصلہ افزائی کرنے ہو اور جس لے اچھے اچھے کمنٹ کرنے ہو، اپنی حاضری لوانے ہو، تے بڑا اچھا لگنا ہے۔ ہن تساں تکیا ہوئے کہ اس نے بیس وچ جیہڑا نا او مسالہ لائی چھوڑیا ہوئے، اس نی جس متعلقہ جگہ سی۔ اجے وی کوئی جیہڑے نا کچھ کارنر جیہڑے نا او رہنے ن اور ہور جیہڑا نا مسالہ اس نا بنن لگیا ہوئے۔ اور جس لے مکمل ہوئی جاسی تے جناب اس کی اس جگہ پر رکھسن، پھر اس نے اوپر اس نے جیہڑے بولٹ ہن نا او ٹائٹ کرسن۔ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی جیہڑی اپڈیٹ ہے، او تساں ماڑے چینل پر تکنے ہو۔ اور تساں ساریاں نا بہت بہت شکریہ کہ تساں اس اپڈیٹ کی جیہڑا بہت زیادہ پسند کرنے ہو، اور ادر جیہڑے ولاگ ہونے ماڑے، انہاں کی وی تساں بڑی دلچسپی نال تکن لگے ہو۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ میں ادا کرنا واں۔ اور ڈیلی جیہڑا اپڈیٹ جیہڑی ہے، او تساں سیم ٹائم وچ تکنے ہو ماڑے چینل پر۔ اے تساں کی پتہ ہے نا کہ جیہڑا پلا نا کم ہے، او کس طرح سٹارٹ ہویا سی، کیہڑے مہینے سٹارٹ ہویا اور کیہڑی پوزیشن پر، اور اسے پلا نے جیہڑا بیس وچ جیہڑا پانی نا لیول ہے، او تساں کی پتہ کہ ڈیم جیہڑا او فل ہونے لگا ہے، 1242 نی طرف جائی رہیا ہے۔ اور اج جیہڑا لیول ہے نا، او میں تساں کی دساں اگے جلی تے تساں کی میں ڈیمے پر وی دساں۔ ویسے جیہڑی اپڈیٹ جیہڑی ہے اج صبح 6 بجے نی سی، اس نے چ 1224.85، یعنی کہ اس لے 1225 نے راؤنڈ وچ جیہڑا ہے او لیول گیا ہے۔ اور ٹاپ والی سائیڈ پر تساں تکن لگے ہو کہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے اور بہت تیزی نال رٹھوعہ ہریام برج نا جیہڑا نامکمل حصہ سی، جیہڑا کئیاں سالاں تو جیہڑا ہے او نہیں سی بنیا، اس کی مکمل کرنے نی کوشش کیتی جائی رہی ہے۔ اور انشاءاللہ بہت جلد جیہڑا ہے رٹھوعہ ہریام برج نا جیہڑا نامکمل حصہ ہے او مکمل ہوئی جاسی، اور اس نی وجہ تو بے شمار جیہڑے اگلے علاقے نے انہاں کی فائدہ ہوسی۔ اسپیشلی اس نے چ اسلام گڑھ تے میرپور دا جیہڑا او بالکل کول کول ہوئی جاسی، تقریباً 5، 10 منٹ نی ڈرائیو ہوسی۔ لیکن چکسواری ہوئی گیا، ڈڈیال ہوئی گیا، اس تو علاوہ جیہڑے اس نے رستے چ ہور جیہڑے علاقے اچھنے نے، اس تو بعد کوٹلی ہوئی گیا، تے کافی زیادہ جیڑا نا لوکاں کی سہولت ہوئی جاسی۔ اور اسپیشلی جیڑے بندے اچھنے نے، میرپور اچھنے نے، جس طرح اساں نے اتھوں ہاسپٹل اچ بڑا مشہور ہے نا ہویا، بہوں وائرل ہویا وے کہ جی اتھا جیڑا مریض گیا نے تو وہ آخنے جس طرح پنڈی لئی جاؤ۔ اسے طرح جیڑا ادھروں جیڑے مریض ہیں انہاں کی میرپور آنے اور اس نے کافی زیادہ جیڑا نا او ٹائم انہاں نا ویسٹ ہونا وے۔ ہن اتھوں اسلام گڑھ اگر تساں بائی روڈ جانے ہو تاں 45 منٹ جیڑے نا کم از کم تساں کی لگنے نے۔ تے 45 منٹاں نا جیڑا وقفہ ہوئے او ٹائم بچی جاسی۔ اور اس طرح جیڑا کوٹلی جانے او بندے وی جیڑا نا بہت جلدی میرپور پہنچی اچھسن۔ کسے وی قسم نا کوئی پرابلم ہونا وے اس نے جساں میرپور نا جیڑا نا او سفر کٹی جاسی۔ اور اسے طرح جیڑے بندے ادھروں ٹریول کرنے نے، کچھ بندے اسلام آباد ایئرپورٹ پر جانے نے یا لاہور ایئرپورٹ پر جانے نے، انہاں نا جیڑا رستے نا سفر ہے نا او وی کٹی جاسی۔ ایہہ بہت زیادہ بینیفٹ نے جیڑے او سوچی کے تے اے پل جیڑا ہے اس نا افتتاح ہویا سی، اے بننا سٹارٹ ہویا سی، لیکن اے نہیں سی سوچیا کسے وی کہ اے پل جیڑا وے کتنیاں صدیاں لگسی مکمل ہونے کی۔ لیکن الحمدللہ ایف ڈبلیو او جیڑا ناممکن کم سی اس کی وی ممکن بنایا۔ اور اس تو وی جیڑے بڑے گیپ نا، انہاں بغیر پلر تو جیڑا وے اتھے پل بنائے اور او مکمل کیتے۔ اور انشاءاللہ اے پل وی جیڑا وے ایف ڈبلیو او مکمل کرسی۔ کمپلیٹ جیڑا وے میں تساں کی ریویو دسن لگے ہاں اور تساں تکن لگے ہو کہ جس لے کرین نی مدد نال پورٹ بیرنگ جیڑی ہے او بیس آلی سائیڈ اپر آندی سی اور پھر مڑی کے اس نی جیڑی بیس ہے جس جگہ اس کی فکس کرسن اس جگہ کی تساں تکن لگے ہو کہ مسالہ لائی کے تے اس پوری جگہ نے تھلے جیڑا او بالکل لیول کری رہے اور ہن مڑی کے اس نے اوپر جیڑا نا پورٹ بیرنگ جیڑا بالکل لیول کری کے رکھسن۔ جس طرح تساں فرسٹ تے سیکنڈ جیڑی پورٹ بیرنگ تکیاں سن کہ کس طرح لیول کری کے تے انہاں کی فکس کیتا سی، یہ سیم پروسیس جیڑا وے اج میں تساں کی دسی رہیا۔ اج جیڑی تیسری اور چوتھی جیڑی پورٹ بیرنگ ہے نا، اے چار ٹوٹل پورٹ بیرنگ جیڑیاں ہن، او میرپور آلی سائیڈ اپر انسٹال ہوئیاں ہن اور چار ہی اسلام گڑھ سائیڈ اپر۔ اور پورٹ بیرنگ نی جیڑی انسٹالیشن ہے، او اج کمپلیٹ ہوئی جاسی۔ اور اس تو بعد جیڑا وے سریے نا کم جیڑا وے او مکمل ہوسی۔ اور پھر اس تو بعد اس نی شٹرنگ وغیرہ سٹارٹ ہوئی جاسی۔ اور پھر میرپور سائیڈ اپر وی جیڑا کنکریٹ پروسیس ہے، انشاءاللہ او بہت جلد ہوسی۔ اسلام گڑھ سائیڈ اپر جیڑا شٹرنگ نا کم ہے، او کنٹینیو ہے۔ اور ہوئی سکنا کہ کل جیڑا وے او اسلام گڑھ سائیڈ اپر وی جیڑا کنکریٹ نا جیڑا پروسیس ہے، او کل اسلام گڑھ سائیڈ اپر ہوسی۔ انشاءاللہ ہماری کوشش ہوسی کہ تساں کی میں اسلام گڑھ سائیڈ نا جیڑا کنکریٹ پروسیس ہے، او تساں کی دساں۔ لو جی، بالآخر انتظار نی گھڑیاں ختم ہوئیاں اور اے جناب اس کی اپنی جیڑی متعلقہ جگہ سی، اتھا رکھی کے فکس کر چھوڑیا ہوا ہے۔ اور ہن جیڑے ہولز ہن، اتھے بلٹ لانے پے، پیچ لان لگے ہن اور انہاں کی فکس کرسن۔ اے تکو جی۔ یہ سیم ورک جیڑا وے، اے دوسری پورٹ بیرنگ وچ وی ہوسی، اے پہلی پورٹ بیرنگ تساں تکی ہے انسٹال ہونی۔ اور انشاءاللہ میں تساں کی جیڑا اس نی فائنل لک ہوسی نا، جس لے کمپلیٹ ہوئی جاسی، او وی تساں کی دساں۔ سیم ایہا ورک جیڑا وے، او سیکنڈ پورٹ بیرنگ پر وی ہوسی۔ جی جناب، بہت زیادہ انتظار تو بعد ہن تساں کی فائنل ویو وی تکاساں اور سامنے تساں تکن لگے ہو جناب، جیڑے نیسپاک نے جیڑے ترجمان ہن اتھے، جیڑے انسپیکشن کرنے ہن، او سامنے تساں تکن کہ جناب اپنا ورک کری رہے ہن۔ اور ادھروں تکو ہاں جناب تساں، جیڑا آخری جیڑا پلر ہے اس نے ٹاپ نا ویو، اور ادھر تکو جناب دوئے جیڑیاں پورٹ بیرنگز ہن او فائنل ہوئی چکیاں ہن۔ اور اسے نال ٹاپ اپروں میکی ہن اجازت دیسو تے اچھو ہن تساں نال ملاقات ہونی ہے جناب منگلا ڈیم نے اندر۔ جی جناب، ٹاپ آلی سائیڈ اساں سارا ویو تکیا ہوا ہے اور کمے نی ساری صورتحال تساں تکی ہے۔ اور اچھو ہن جلنے آں منگلا ڈیم نے اندر اور تساں کی دسنے آں جناب پانیاں نی صورتحال۔ جناب، فائنلی ویو تکن لگے سو منگلا ڈیم نا۔ پر پانیاں نی سپیڈ نا اج تے صحیح ریکارڈ تروڑے ہوئے۔ بہت تیزی نال پانی جیہڑا نا اپ ہوئی رہیا ہے۔ تکن لگے سو نہراں سلطانہ۔ اے تکی کا پتہ چلا کہ واقعی کوئی جیہڑا نا سیلابی ریلا جس طرح ہونا نا پانیاں نے اندر شامل ہویا، او صورتحال نظر اچھنی پئی ہے۔ سامنے تساں کی ویو نظر آئی رہیا ہے رٹھوا ہریام برج نا وی۔ پانی نی سپیڈ تساں تکنے پئے کتنی زیادہ ہے اور فشنگ جیہڑی ہے نا، او وی ہوئی رہی ہے۔ اک، دو، ترے، چار، پنج، چھ، ست کنڈیاں لائیاں۔ اچھا، ایہہ جے پانیاں چ جیہڑا نا آنے سن کہ اگر شکار لگنا ہونا تاں صحیح تگڑا لگنا ہونا، نکا موٹا شکار نہیں لگنا ایہہ جے پانیاں چ۔ تے پانیاں نی جیہڑی سپیڈ ہے نا، او بہت زیادہ ہے۔ پانیاں نا اج نا لیول جیہڑا ہے، او اگر تساں نال شیئر کراں تاں اج صبح جیہڑا 6 بجے جیہڑا پانیاں نا لیول سی نا، او 1224.85 سی۔ اور اس وقت تقریباً دیہاڑی نا 1 بجی گیا اور اس لے جیہڑا لیول ہوسی، او تقریباً 1225 کی جیہڑا او کراس کری گیا ہوسی، کیونکہ جس رفتار نال پانی آئی رہیا، اے 1225 کی اس لے کراس کری گیا لیول۔ بڑا خوبصورت جا منظر اتھے نا، اور ہوا جیہڑی ہے او بہت زیادہ تیز ہے۔ اور ادھر تساں ویو تکن لگے ہو رٹھوا ہریام برج نا مکمل ویو۔ اس سائیڈ پر تساں پتہ ہے نا کہ سارے پلر جیہڑے نا پانی نے اندر آئی گئے۔ اس سائیڈوں جیہڑا نا پانی ہے پہنچیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر وی ہن پانی جیہڑا نا، اے بالکل جیہڑی بیلنس زمین ہے نا، اس نے اپر پانی آئی گیا ہوا ہے۔ اے تکنے پئے او۔ اے جیہڑی جگہ ہے نا، جس جگہ تساں پانی تکنے پئے، اے جگہ ڈونگھی سی، نالا سی، فل ہوئی گیا ہے اور اتھوں ہن پانی جیہڑا نا پریشر نال اوپر اچھنا شروع ہوئی گیا۔ کچھ دن پہلے میں تساں کی ایک ولاگ وچ سارا قبرستان دسیا سی متاثرین منگلا ڈیم نا، اور تکو اس لے پانی ہے جیہڑا ہے، اے قبراں ڈبونیاں شروع کری چھوڑیاں۔ تکن لگے۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ سب تو پہلے تساں کی ٹاپ والی سائیڈ اپروں سارا ویو تکایا ہوا ہے، اور پھر تساں کی جناب پانیاں نے لیول وی دسیا اور پانیاں نی کیا سپیڈ ہے اس لے، او وی تساں تکی ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اسے نال اج نے ولاگ تو میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔